السلام علیکم پیارے دوستو، کیسے ہو؟ امید ہے کہ جیڑھے وی سارے دوست ساݙے چینل تے ساکوں ݙیہدے بیٹھن، بہت ہی زیادہ خوش تے ٻہوں ہی زیادہ صحت مند تے زبردست ہوسن۔ امید کرینداں کہ سارے دوست بخیریت نال ہوسن۔ تے امید ہے کہ اڄ ٻہوں ہی وݙی خوشخبری گھن کے آیاں دوستاں واسطے کہ اڄ میݙے چینل دی پن آ ڳئی ہے، لہذا خوشی دی انتہا کائنی، جیکوں وی بیان کرݨا ٻہوں ہی زیادہ مشکل ہے۔ تو میں ہݨ ویندا پیاں اپݨا بھائی شکیل کول، اوکوں موٹر سائیکل تے چڑھاوݨے تے ڈاکی the phone آ ڳئے بھئی آ تے اپݨی چینل دی پن چا ونڄو۔ تے لہذا اتھوں دکان بند کر کے تے نکلدے پئے، جیویں جیویں رستے وچ ویسوں تے دوستاں کوں انجوائمنٹ کرویندے ویسوں تاکہ اپݨا دوستو ویندے پئے پن چاوݨ۔ تے لہذا شکیل احمد موٹر سائیکل کوں میں بھمبیری بݨائی وینداں تے آہدے کاکا کہ اتنی جلدی کیوں ہے؟ او کاکا خوشی دی انتہا ہے کیونکہ ساری اتنی محنت ہے۔ ایویں ڳالھ ہے بھائی جان، بہت ساری محنت ہے، اتنی محنت ہے، اتنی محنت ہے، محنت ہے بھائی جان، میݙے ساری اکھیں اچ مچھر رہ ڳئے، برباد کیتی بیٹھے، لیکن اساں بھالی ویندے پئے۔ تے ویندے پئے ہیں تے اے جتنا وی مطلب کہ اپݨا جتنی وی خوشی ہے ساکوں، اے صرف اور صرف ساݙے روہی فنی دے جیڑھے وی ساݙے ویورز ہن، بالکل۔ جیڑھے وی ساݙے دوست ہن، او ساݙی ویڈیو کوں ݙیہدن، جی ہاں۔ تے انہاں دی بدولت ویندے پئے ہیں۔ بالکل۔ لہذا تہاکوں گزارش اے وی ہے کہ ساݙا اے روہی فنی ولاگ کوں وی ذرا دھکا لاؤ چا۔ جی ہاں، جی ہاں۔ لہذا ایندی ویڈیو وی ذرا واچ کیتیا کرو۔ جی ہاں، جی ہاں۔ تے مہربانی کیتی کرو جے اگر ایں چینل کوں جنہاں جنہاں دوستاں نے سبسکرائب کیتا ہوئے تے ساݙے روہی فنی چینل کوں وی مطلب کہ سبسکرائب کرو۔ بالکل بھائی جان۔ تے تھی سکے تے ایں ویڈیو کوں لائک we کر ݙیو تے نال دوستاں کوں شیئر we کرو۔ وی، خاص کر سبسکرائب دا زیادہ خیال کیتا کرو، کیونکہ بھائی جان اگر تساں سبسکرائب کریسو، تہاݙے کول جیویں ہی ویڈیو نیو اپڈیٹ تھیسی، پہلے تہاݙے کول آ تے ملسی بھائی جان، پہلے تہاݙے کول۔ تے ہݨ مزید ونڄ کے ڈاکی کول پڄ کے تہاکوں گپ شپ لیسوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دھکا۔ ݙاڈھا لڳے بھائی جان، تے ݙاڈھا دھکا لڳے۔ لہذا خوشی اچ کشش محسوس نہیں تھیندی۔ بالکل بھائی جان، اتنے خوش تھئے ودے ہیں۔ مچھر پئے ڳیا۔ مچھر اچ اساں ول وی خوش تھئے ودے ہیں۔ ٹھیک ہے سر۔ دوستو، اپݨا میں ونڄ کے تے ول جیلے ہتھ اچ آسی ایڈسینس دی پن، جی ہاں۔ تے ول وی انشاءاللہ میں تہاکوں اوندا دیدار کرویساں۔ بالکل بھائی جان۔ تے جیڑھے وی ساݙے مطلب کہ یوٹیوبر دوست ہن، جیڑھے وی اگر پیارے دوست ہن بھائی جان، سارے جتنے یوٹیوبر پیارے دوست ہن نا، سارے کوئی ٻیا دوست کوئی ٻیا ہے کائنا بھائی جان۔ تے اگر کہیں وی دوست کوں، کہیں وی یوٹیوبر دوست کوں اگر کہیں ایڈسینس دے پن دے حوالے نال کوئی وی اگر کویسچن ہے تے ساݙے کمنٹ باکس وچ ضرور پچھو، ضرور پچھو، تاکہ اساں وی انہاں دی کوئی مدد کرݨی ہوسی۔ اساں بلا تکلف دل کھول کے اساں انہاں دی کوئی وی اگر سوال جواب ہوسی، اساں اوندا جواب ݙیسوں۔ بالکل ضرور۔ الحمدللہ دوستو، پن وصول تھی چکی ہے۔ تے ݙکھاؤ بھائی جان شکیل احمد۔ تے ݙکھا نہیں سے سڳدے اوکوں، ایکوں ݙکھا نہیں سے سڳدے کیونکہ ایک حالی استعمال کائنی کیتا۔ جی ہاں۔ تے مزید میں واضح طور تے ݙکھیساں انشاءاللہ۔ تے حالے تاں ودے وی سواری تے ہیں۔ بالکل۔ تے ایندا پن ویریفائی کروا کے ول دوستاں کوں ایندا تعارف ضرور کرویساں جناب۔ بہت بہت شکریہ۔ تیکوں ونڄݨ دی ڈھیر جلدی ہے، ٹورا ٹورا واپسی آ۔ ہݨ تیری ہݨ، نہیں، تیری پن جو ویریفائی تھی ڳئی، ہݨ توں نکلدا پئے ٹائم نال۔ کنیکٹر والا آواز ݙے ڳئے۔ توں بندہ جو منحوس ہے، مطلب کیا کر سڳدے ہیں؟ ہاں، بندہ منحوس نا، سب توں وݙا منحوس تاں توں ہے۔ جیڑھے وی سارے دوست ہیں نا، اے ݙیکھ سڳدے وے کہ ساݙے چینل دی پن ویریفائی تھی ڳئی، تے جوان جلدی جلدی موٹر سائیکل چھکݨ دی کوشش کریندا پیا ہئی۔ اے بھائی اقبال ہے نا، عرف جیو سر۔ مبارکیں، پن آ گئی آپ کی۔ سر، بہت بہت مبارک ہو، تہاکوں مبارک ہو سر، تساں ویریفائی کیتی جناب، بہت بہت شکریہ۔ اے انہاں دا بہت ہی پیارا سیٹ اپ ہے تے مطلب کہ انٹرنیٹ دے حوالے نال بہت ہی زیادہ تجربہ ہے تے ایکوں تاں تساں ویسے ڄاݨدے وے، منہ نہیں دھوندا، گھروں ٹر پوندے۔ جی، جی، جی۔ ایویں ڳالھ ہے۔ بھائی جان، ایندا آپ دا منہ تاں ݙیکھ گھنو، دھوتا ہے، نکال تے چور چور ہی تیرا منہ تیرا کرنا چاہیے نا اندر۔ نہ، نہ، میں تاں منہ ویسے ہی تیرے مچھاں ایویں جیویں چوہے دیاں ہوون۔ توں آپ ہی نکال چلا پہلے۔ میری تاں ہندی کہانی۔ بالکل ایویں ڳالھ ہے۔ تساں ہی جو تھے ہوئے والی تے میں ہاں، ایویں ڳالھ ہے۔